بسم الله الرحمن الرحيم. اليوم رايحين نديرو درس فيما يخص لو كالكول دو كوباتور. كالكول دو كوباتور اونتر دو امانتي. لهذا نحتاج اولا لو تيران ناتورال الاصلي كما راكم تشوفوا لهنا. عندنا لوفي توبوغرافيك يريبريزونتي لو تيران ناتورال او ديبار كيفاش كان. لو تيران هذا اولا لازمنا نديرولو لو امانتي تاعو. دونك نجيو لهنا كالكول دو امانتي. انني درت على كل حال لوبيراسيون على هادي كليه. بون نزيدو نعاودو سيليكسيونيو le périmètre d'emprise, la configuration. Bon, لازم نعطيولو le nom. Le nom نديرو TN باه نديفيرونسيوه بارابور و لا كولور. تاني نديرو اون كولور. فوالا اوكي. كالكولي هذا سي لو تيران ناتورال. هاو لو تيران ناتورال الامانتي تاعو. دركا ابري سافوار في لو تيران لازمنا لو تيران بروجي. لو تيران بروجي كيما راكم تشوفوا هنا انني درت ديجا لوبيراسيون. من بعد ما داروا دي تيراسمون سور هذاك لو تيران كيما نقولوا هاد لا بلاتفورم هادي، يروح لو توبوغراف سور بلاص ويهز لو رولفي تاع شي لي تيراسا. و لا ميم شوز نديرو لو تيران لو امانتي تاع هاد لو تيران جديد. دونك لا ميم شوز نديرو لا كونفيغوراسيون جينيرال. وهنا اون فا شونجي لا كولور باه نديفيرونسيوها بارابور التيران. ou le nom, surtout le nom. Le nom, il faut qu'il soit différent parce que sinon, ما يقبلش كوفاديس 2. Voilà. نقولوا له OK. Sélectionner le bon. On va sélectionner le bien هذا. J'ai déjà fait le terrain. On va geler elle. Voilà, on va recommencer. Calcul dessin du amانتي. On a la configuration générale, c'est un pro, la couleur rouge, l'emprise, voilà, sélectionné. On dit OK. Voilà. On calcule le terrain تاعنا جديد. Que la couleur a نرجعها en vert, mais c'est pas un problème. On peut modifier ça. نرجعوه en rouge. Voilà. Voilà. دركا عندنا les deux امانتي كيما راكم تشوفوا هنا. le pro امانتي c'est le projet. وهنا c'est le تيان امانتي. هاو هنا هاهم les deux امانتي. دركا on va faire le calcul de cubature. نديرو premièrement le calcul de cubature par prisme entre deux امانتي déblé remblé. Bon, عندنا لا فونيتر هادي. on va choisir le terrain امانتي, terrain naturel ou terrain projet. Voilà. هنا هاو سي لو تيتر تاع لو كالكول. كل واحد يدير لو تيتر لي يساعدو. وهنا سي لو ريزولتا غرافيك. الشيء اللي تحب يخرج غرافيكمون سور لو ديسان. كون ما تحب يخرج والو ديكوشي هادو. حنا نخليهم بور فوار كاسكو سا فا دوني. فوالا نقولو له اوكي. يقول لك سيليكسيوني لو كونتور و اونطري. نديرو اونطري. فوالا هاو خرج لنا لو كالكول دو كوباتور. لي كاركتيرستيك تاع لو امانتي 1 امانتي 2. les surfaces 2D, 3D et les volumes. Qui m'a tchoufou les volumes, un total de
9000 à peu près 9077 mètres cubes en déblai. 9077 نشفاو على هذا le chiffre باش من بعد نكومباريو par la méthode par profil. فوالا هذا نحيوه وها لو ريزولتا غرافيك. ها وين عندك هنا لا زون لي اون ديبلي وهذه سي لا زون اون رومبلي وهاد لا ليني بلو هذه سي لو l'intersection entre le déblai et le remblai. Des fois, في الterrain, on a besoin de cette ligne, de la représentation de cette ligne. Donc le topographe يقدر يعاود يهز لي دوني تاعها ويعاود يمبلونتيها sur terrain si besoin. Donc on va faire la deuxième méthode, cubature par profil entre deux aimantés. Bon, on va geler cubature par profil. يحتاج إلى قبل ما نديروها لازم نتراسيو un axe en plan parce qu'il demandait l'axe en plan. On va mettre un axe en plan هنا au milieu. Bon, وهنا au milieu. هذا c'est l'axe en plan parce que درك يدوموندي هنا. Voilà, نديرو لهنا calcul par profil entre deux aimantés. On a demandé sélectionner l'axe en plan du profil. J'ai la fenêtre هذه. On choisit toujours le T1 aimanté ou le terrain projet. هنا les limites de la zone de calcul, c'est la largeur à droite et à gauche. Les largeurs, j'ai mis à peu près 30 mètres. Ou l'intervalle entre les profils. L'intervalle هذا, il vaut mieux dire un intervalle صغير. Plus l'intervalle يكون صغير ou plus la précision راح تكون كبيرة. Voilà, دركا نقولوا اوكي. ها خرجت لنا لي كالكول خرجوا لنا. هذا سي لو ريكابيتولاتيف دي كالكول كيما راكم تشوفوا bon les surfaces, les longueurs d'application, les surfaces, les volumes ou le volume cumulé. comme كيما تشوفوا قبيل on a trouvé par la méthode الأولى 9000 وهنا 8350. Déjà comme تشوفوا كاينه une petite différence. على هذه il est préférable d'utiliser les deux méthodes pour comparer. Quand il y a une grande différence, à ce moment-là, l'insan لازم يشوف exactement وين كاين un problème. Il a qu'une la différence qui maintenant c'est pas يعني méchant. On peut considérer le calcul راهو مليح. هنا c'est les profils en travers كيما يخرجوا. On peut faire une animation هنا تاني tous les 10 mètres كيما راهي تمشي لهنا. Voilà. واش كاين كوم ديبلي واش كاين كوم تيراسمون. لهنا سي لي ديسان الا كان تحب لو ديسان ريبريزونتيه sur le fichier. هذا الفيشي دو بارامتراج لي زيشيل هوريزونتال et verticales. و بون هنا تقول له ديسيني لي بروفيل. فوالا نلوي ونحطو لا فenêtre تاعنا. فوالا en même temps هو يخرج le récapitulatif sur un fichier Excel. كيما راكم تشوفوا هاو toutes les données راهم كاينين لهنا. يقدر الواحد يمبريمي le fichier Excel et en même temps les profils. chaque profil représenté avec le volume اللي كاين. Voilà. هذا c'est le calcul de cubature. على كل حال هاد لوبيراسيون لي توبوغراف يستعملوها بزاف. دونك il est préférable تكون معروفة وتكون. ونتمنى ان الدرس عجبكم وحنا على كل حال موجودين كاش ما كاينه اسئله
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu.